بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الحمدللہ، مئے شمئے اے کتاب مزن عظیم عقیدہ بارہ اور ما شما اے ہمے جاگہ رستگیں کہ آخرت سرا ایمان آرگ ہر مسلمان واسطہ المی و لازمی، آئی کلمہ واسطہ، آئی اسلام واسطہ، دین واسطہ۔ تو اللہ سرا ایمان آرگ یک مطلب ہمشیں کہ اللہ جل جلالہ گپانی سرا ایمان آرگ اور اللہ گپاں باور و صدق کنگ۔ اور ہمے گپانی تہا یکے ہمے گپیں کہ آخرت ہستیں اور اے گپ سرا ایمان آرگ اور آخرت ہرچی کہ اے مراحلاں کہ بیان بیتا پیسرا، اور مرچی انشاءاللہ ما یک مرحلہ آخرت بیان کنیں کہ آئی گوشاں میزان، یعنی شاہیم۔ نامہ اعمال انسان ءِ آئی حساب کتاب بیت۔ اور ہمے پیما اے چیز ما ہوں ونت اور ایمان آرگ ضروری ہیں کہ صحیفہ نامہ اعمال انسان ءِ دستا دیگ بنت۔ اور مرچی ما ہمے چیزا وانیں انشاءاللہ کہ اے نامہ اعمال اور عمل اشاں یک شاہیم یا کشگ باں۔ قیامت روچا انسان ہر عملے کتا، اے عمل، اے درو میزان شاہیم ہستیں اور اے چیز سرا مارا ایمان آرگ لوٹے شاہیم سرا، پرچی کہ شاہیم نام قرآن ءَ اور شاہیم نام سنت ءَ اور سلف صالحین ءَ درستاں اے چیز سرا اتفاق ہیں کہ میزان و شاہیم قیامت ءَ ہستیں۔ تو اے چیز سرا ایمان آرگ لازمی ہے۔ اور ایمان انچو کہ پیسرا گوشتا، مردم چہ کجا سکیت؟ ایمان ءَ مردم چہ اللہ رب العالمین کتاب ءَ سکی۔ اور ایمان ءَ مردم واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں سکی۔ تو اے دوئیں چیز چمدا چہ مردم وتی ایمان ءَ زان۔ تو کتاب و سنت، اللہ قرآن و اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ تہا میزان ہستیں، ثابتیں، موجودیں، لہذا اسی ءِ انکار کنگ گمراہی ہے۔ یکے بگوشی کہ میزان نیستیں، گمراہی تہا ہیں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا فرمائنی، اشی دلیل ہمشی کہ ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين۔ سورہ انبیاء، آیت نمبر 47۔ اللہ جل جلالہ فرمائنی، ونضع الموازين القسط، قیامت روچا شاہیما ایر کناں کہ شاہیم عدل و انصاف شاہیم۔ آئی توکا ہچ ظلم، ہچ وڑیں مان نیست۔ قیامت روچا بیت، فلا تظلم نفس شيئا، اور ہچ کس، ہچ شخصے، ہچ کسے آ ظلم کنگ نبی قیامت روچا آئی گوما، ناانصافی نبی تئی گوما۔ چاہے ہر وڑے بی، حتیٰ کہ دلوت اور حیوان، اشانی گوما ہم حساب بیت اور اشانی ہم ہر وقتا کہ ظلم چیزے یا ناحقی بیتا ودمتی، آہانی ہم اللہ تعالی حسابا گپتے۔ فلا تظلم نفس شيئا، یعنی ہچ شخص گوما ظلم نبیت، ناانصافی نبیت، پرچی کہ اللہ جل جلالہ عدل کنوکیں اور اللہ تعالی مارا ہمیں حکم داتا۔ دگہ جاگہ اللہ تعالی فرمائنی، لقد ارسلنا رسلنا بالبينات وانزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط۔ کہ اللہ تعالی گوشی ما کتاب راہ داتا اور کتاب گوما میزان، عدل و انصاف اے راہ داتا۔ اے تمام نبیان توکا، تمام امتانی تہا اے عدل و انصاف یک مستریں چیزیں کہ اللہ یہ حکم دا۔ تو ادا ہوں اللہ جل جلالہ گوشگائیں کہ ہچ چیز نقص نہ بیت، یعنی ہچ چیز ظلم نہ بیت کسی سرا، یعنی ثواب کمی نہ بیت۔ اگاں تو ثواب ہمینچو کتا، ہمینچو ثواب ترا رسیت، گیشتر رسی، کمتر نہ بنت ثواب قیامت روچ اللہ دربارا۔ اور ہمیں پیما اگر نیکی، بدی کتا، تو اے بدی ہم گیش کنگ نہ بیت، ہمینچو کتا ہمینچو رسی، بدی ہمینچو کتگ ہمینچو رسیت۔ وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا۔ اللہ جل جلالہ فرمانے، اگر یک مثقال حبہ یا دانگے، خردل یعنی ارزن یک دانگے، دان برابر اگاں تو یک چیزے کتا، آئی قیامت روچ آرگ بیت اور آئی حساب بیت۔ وَكَفَى بِنَا حَاسِبِينَ، اور اللہ تعالی عظیم حساب گروکے، ہچ چیز اللہ تعالی حساب چہ چیر بیت نہ کن۔ تو اے دلیل ایں آیت ہمے چیزے کہ من گوشت سر ایمان آرگ لوٹی مردماں، مسلماناں کہ قیامت روچا میزانے ہاں، شاہیمے ہستیں۔ اور وقت اے گپ سر مردماں یقین و باور بی، دل صدق کہ قیامت روچا شاہیم ہستیں، عمل کشگ باں، گڑا اللہ ترس آئی دل توکا نندی، گڑا ظلم نہ کن، گڑا نا انصافی نہ کن، گڑا آ گناہ نیمگا نہ روتیں، پرچی کہ آ زان درست کشگ باں۔ تو ادا اے آیت تہا میزان و شاہیم ثبوت رسید۔ اللہ جل جلالہ فرمانے، والوزن یومئذ الحق فمن ثقلت موازینه فأولئک هم المفلحون ومن خفت موازینه فأولئک الذین خسروا أنفسهم بما كانوا بآیاتنا یظلمون۔ سورہ اعراف ہیں۔ ادا دومی آیت ہیں۔ اللہ تعالی فرمانے، والوزن یومئذ الحق، قیامت روچا وزن بیت اور آ روچا حق و انصاف ہے۔ فمن ثقلت موازینه، ہر کسی کہ موازین شاہیم آئیے یکے نیمگ آ گران بیت نیکیانی، فأولئک هم المفلحون، اے کامیاباں۔ ہر کسی نیکیانی نیمگ گران بیت، آ کامیاباں۔ ومن خفت موازینه فأولئک الذین خسروا أنفسهم، اور ہر کسی میزان اور شاہیم نامہ عمل آ کم بیتاں، تو ہمے مردماں کہ آ خسروا أنفسهم، آہاں وتا نقصان داتا، خسارہ توکایاں، تاوان توکایاں، بما كانوا بآیاتنا یظلمون، آ پرچی کہ مئے آیاتن گوما ظلم کو، یعنی مئے آیاتانی یقین و باورش نہ کو، یقین و باورش نہ کو یا انکارش کتگ۔ ہمے سببا اشانی شاہیم مرچی نامہ اعمال آ کہ استیں سبک بیت۔ تو اے آیت دلیل ہمے چیزے ہوں کہ قیامت روچا شاہیم ہستیں، اے چیزا صدق و باور کنگی۔ پرچی کہ ادا لہتی فرقہ ہستی کہ وترا مسلمان ہم گوشاں، معتزلہ وغیرہ، تو آ اے شاہیم انکارا کناں۔ آ گوشاں کہ شاہیم نیستیں، بلکہ ادا شاہیم چہ مراد عدل و انصاف ہے۔ عدل و انصاف، اللہ تعالی عدل و انصاف کا ہر جاگہ کہ میزان نام اتکگ و شاہیم ہے، اودا آ گوشاں چہ مراد عدل و انصاف ہے۔ تو اے باطلیں تاویلے، پرچی کہ قرآن آیات اور احادیث صریح ہیں اے چیز بابتا کہ شاہیم حقیقتاً ہستیں۔ تو اے آیت ہم ہمیں دلیل ہے۔ فمن ثقلت موازینه، ہر کسی شاہیم گران بیت، ہر کسی شاہیم گران بیت، تو اے آیت دلیل ہے کہ اللہ جل جلالہ انصاف کا۔ اور ہمیں پیما ہر کسی شاہیم گران بیت، اللہ تعالی فرمانی، فأولئک هم المفلحون، کامیاب بنت۔ یعنی قیامت روچا عمل کشگ باں، یک نیمگے بدیاں، یک نیمگے نیکیاں۔ اگر نیکی گیشتر بیتاں، نیکیانی نیمگ شاہیم یکے نیمگ جہل شو گرانتر بیتاں، فأولئک هم المفلحون، اے کامیاب انت۔ اے کامیاب ہیں۔ اے کجام آں؟ ہمائیں کہ مومن ایمان کاری اللہ سرا، رسول سرا، ہما کہ آخرت سرا ایمان کاری، اور ہما کہ اللہ رسول اطاعت کن، فرمانبرداری کن، ہما کہ گناہ آئی چہ بیت پدا توبہ و استغفار کن، تو اللہ جل جلالہ فرمانے، اے کامیاب ہیں۔ ہر کسی نیکی گیشتر بتا، آ کامیاب ہیں۔ مثلاً، لہتے و ہما پیسر ما انچو گوش مسلماناں کہ آہان حساب کتاب آ نہ بیتیں، اللہ رب العالمین آہاں جنتا با ڈائریکٹ۔ و لہتے ہما کہ آہانی حساب کتاب بیت اور پدا اے عمل کشگ باں۔ عمل کہ کشگ باں، نو اگاں لہتیا گناہ کتا، گناہ کبیرہ کتا، صغیرہ کتا، بلے آئی نیکی ہم باز کتا، نیکی ہم آئی باز کتا۔ اور تو اے نیکی اور اے کشگ باں، بدی آ نیمگا ایر کنگ باں۔ نو اگر نیکیانی گیش بتا، نیکی نیمگ، تو اے کامیاب ہیں۔ آئی گناہ صغیرہ کبیرہ درو معاف باں۔ اللہ تعالی آہاں معاف کن، پرچہ کہ آ نیکی گیشتر بتا۔ فاولئک هم المفلحون، یعنی کامیاب ہیں۔ کامیاب معنی ہمیش کہ نی دوزہ نہ رو گڑا۔ اگر دوزہ بروتیں گڑا کامیاب نہ ہیں۔ تو چمو واسطہ ہر کسی نیکی گیشتر بتا اور بدی و گناہی ہوں ہستیں، بلے نیکی آئی گیشتر ہیں۔ نیکی آئی وزنداراں، اے کامیاب ہیں۔ اللہ جل جلالہ اشیا معاف کن۔ اور ہمیں پیما ہر کسی بدی گیشتر بتا، ومن خفت موازینہ فاولئک الذین خسروا انفسهم۔ ہر کسی کہ بدی گیشتر بتا آ نیمگا، نیکی کمتر بتا، گڑا اے نقصان تہا آیاں۔ مزن نقصان، مستر نقصان ہمشیں کہ انسان جہنم آس دور دیگ بی، نعوذ باللہ۔ اے مستریں نقصان ہیں۔ تو اے کجام ہاں؟ اے ہما ہاں کہ اللہ آیاتاں سرا ایمان نیاراں، اللہ دین سرا ایمان نیاراں، اللہ شریعت یقین و باور نہ کناں، رسولان سرا ایمان نیاراں، آخرت سرا ایمان نیاراں، اے چیزاں۔ اے اشانی و نقصان توکا آیاں۔ اے جہنم رونتیں۔ اور دومی ہما ہاں مومن و مسلمان آں، بلے آہانی بدی باز آں، نیکی کمتر آں، بدی گیشتر آں، گناہ سک باز کتا۔ تو اے وڑیں مردم کہ آئی گناہ ہم ہستاں اور گیشتر آں ہم، تو اے وڑیں مردم جہنم مستحق بی، جہنم مستحق بی، پرچہ کہ اشی بدی گیشتر بتا، نیکی ہم گو بلے بدی گیشتر آں۔ تو چمو واسطہ اے جہنم مستحق بی۔ تو اشیا اللہ رب العالمین چہ وتی فضل و کرما معاف ہم کنت۔ پرچی کہ اللہ رب العالمین فرمائنی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ کہ اللہ تعالی آ یک شرک کا اللہ تعالی نہ بخشی اور ایدگہ گناہ اللہ بخشیت، یعنی قیامت روچا ایدگہ گناہ بخشیت اللہ تعالی۔ یہ ہما مردم گپیں کہ توبہ نہ کتا۔ آ کہ توبہ کتا، آئیا دنیا ہرچ گناہ کتا اور آخریا اللہ کرا دل صدق توبہ کن، درستیں گناہ معاف با اور ہمیں حالتا وفات بی، آ ڈائریکٹ جنتا ہیں، پرچی کہ گناہ درست شتا، یہ معاف بیتا۔ اللہ فضل و کرم، اللہ مہربانی، عظیم رب، سکے مہربان بندہ سرا۔ چنچو گناہ کتا زندگیا، آخری لحظہ یا توبہ کت، اے اللہ من معاف بکن، دل صدق، من خطا کتا، گناہ کتا، ہرچ گناہ ہستیں، شرک، کفر، ظلم، ہرچی ہستیں، اللہ جل جلالہ یا معاف کن۔ تو قیامت روچا اے ہما مردمے کہ آئی توبہ نہ کت، گناہ گوں اور گناہ بازاں گیشاں چہ نیکیاں۔ تو اشیا یا کہ اللہ جل جلالہ عذاب مستحق بی، جہنم عذاب مستحق بی، یا اللہ رب العالمین آئیا چہ وتی فضل و کرما معاف کنت۔ یہ ہمائیں کہ بلے شرک و کفر نیست، آئی دل توکا ایمان پر ہے، آئی توکا شک نے، آئی توکا نفاق نے، اللہ و اللہ رسول گپانی سرا دل صدق باوریں، دوست انتے، ہچ آہان تکذیب نہ کن، ہچ شک دل توکا نیست۔ تو یا کہ اللہ رب العالمین آئیا ہمینچو کہ گناہ، ہمینچو آ جہنم سچیت، مومن مسلمان سچیت، جہنم دور دیگ بی۔ پدا آ کشگ بیت، آ کشگ باز وجہ بیت، یا کہ نبی صلی اللہ علیہ وسلم سفارش وجہ، انچو کہ دیما حدیث کاینت، اللہ تعالی آ کشیت مسلمان گناہگاراں۔ حتیٰ کہ مومن مسلمان ہم سفارش کن ایوڑے مردم واسطہ۔ کشگ بیت، آ راہ دیگ بیت آ جنتا۔ اور ہمیں پیما دگہ ہم کہ ہستیں آ اسباب ہستاں۔ تو ادا اے آیات دلیل ہیں کہ قیامت روچا انسان نامہ اعمال آ کشگ باں اور شاہیم ہستیں اللہ رب العالمین ہیں۔ دیما اللہ تعالی فرمائنے، فلا نقیم لهم یوم القیامة وزنا، اور اشی اچ پیسر آیت شروع، اولئک الذین کفروا بآیات ربهم ولقائه فحبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامة وزنا۔ سورہ کہف ہیں کہ ما اشی ہر جمعہ وانے، مسلمان اشی وانیت۔ تو اللہ تعالی فرمائنی، اولئک الذین کفروا بآیات ربهم، اشاں اللہ آیات نہ منتگاں۔ یعنی ہر کس تری بہ بی، آ کہ اللہ آیات نہ منتگاں، یعنی کافر، وتی رب آیاتش نہ منتگاں، ولقائه، اور ہمے پیما اللہ لقاء و ملاقات، یعنی آخرت سرا ہوں یقین و باور نہ بتا۔ اے ہما مردمے، اے بچاری مردم کہ چو مبیت کہ دل توکا ہمے چیز بے ایمانی بیئیت، آخرت سرا شک ببیت۔ یا کہ اے ڈولا بگوشی، یوں شک کہ گوشی، من نزاناں قیامت باریں ہستے یا نیستے۔ نماز وانی، روچگ وانی، داری درست کن، بلے نزاناں باریں قیامت ہستے نیستے یا وانچے۔ لہتے گپ جناں، بلے یقین باور آئی نہ کن، ایمان نہیں آئی، یوں شک توکا ہیں۔ سمجھے نا، اے خطرہ ہیں۔ تو اللہ تعالی فرمائنی ہمے کہ اللہ آیاتان نہ منت اور ولقائه، اللہ ملاقات و آخرت، یعنی پدا زندگی، اشیا آہاں نہ منت، فحبطت اعمالهم، اشانی درستیں عمل برباد۔ یعنی اشانی عمل قبول نہ بنت اللہ کرا، تاں وقتی کہ انسان توبہ نہ کن، اے چیزا، اے عقیدہ۔ ہر یکے اگاں تری بلی وترا ہر وڑے مردمے گوشی، اگر آئی اللہ آخرت سرا یقین نیستیں، صدق باور نے، آئی درستیں نیکی عمل برباداں۔ قیامت روچا اللہ تعالی فرمانے، فلا نقیم لهم یوم القیامة وزنا، اور اشانی ہچ وزن نبی قیامت۔ درو برباداں، پرچی کہ ایمان نہیں، اللہ آیتانی سرا صدق باور نہیں، اور آخرت روچ سرا صدق باور نہیں۔ آخرت روچ سرا ایمان آرگ اے ضروری ہیں لا الہ الا اللہ اور مسلمانی واسطہ۔ تو ادا ہم اے آیت دلیل ہے من واجہ کہ قیامت روچا عمل کشگ باں، نیکین، صالحین، بدین، اے درو کشگ باں۔ ہمے پیما اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم ہم احادیث ہم میزان ذکر کتا، شاہیم ذکر کتا۔ آن توکا بعض احادیث ہستاں۔ یک حدیث، حدیث البطاقہ مشہور ہیں کہ بطاقہ یعنی کارڈ، ہما حدیث کہ ہما کاپی، ہما تاک، آئی تہا لا الہ الا اللہ لکھتا۔ آ اے ڈولائیں کہ اللہ رب العالمین یک قیامت روچہ یک مردم توار کا رؤوس الخلائق، درست مردمان دیما آئی توار پر کنگ بیت اور آئی عمل نامہ اعمال کہ استیں آ نشر کنگ بنت، شنگ کنگ بنت، دیما پچ کنگ بنت۔ 99، یعنی 99 سجلاں آئی کاپیاں کہ آ داں چم کار کن اے کاپیاں، آ کہ ہستیں درو گناہاں، بدیاں درو۔ تو اللہ تعالی جست کن کہ اے تئی کاپیاں اور اے تئی عملاں، آیا من تئی سرا ظلم کتا، یعنی دگہ چیزی زیادہ ہی ہستیں یا نیست اشتوکا؟ اوشی اللہ نیستیں۔ تو اللہ تعالی فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ تعالی گوشی کہ تئی یک عذر، یک نیکی ہستے میں کرا ہنگا۔ آ عذر، آ نیکی چیئے؟ اور فرمائنی جل جلالہ، لا ظلم علیک اليوم، مرچی تئی سرا ظلم نہ بیت۔ ہما نیکی کہ ہستیں تئی آ آرگ بیت۔ آ چیئے؟ یک تاکے آ کہ استیں، آئی توکا لکھتا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ لا الہ الا اللہ۔ اے کلمہ توحید ہیں۔ اے آرگ بیت اور اے شاہیما ایر کنگ بیت، یکیں نیمگا، یکیں کفیا۔ اور اے گران بیت اور آ گناہ کہ استیں آ چست باں۔ تو اے حدیث ہوں صحیح ہے۔ اے حدیث اولاً اے ثبوت ہے کہ قیامت روچا میزان حق ہیں، برحق ہیں اور ہست ہیں۔ اور ادا اے ہوں ثبوت ہے کہ شاہیم دو نیمگا، یک نیمگے یک عمل ایرگ با، یا دومی نیمگا۔ تو اے دو تنگاں۔ اے ہوں ثبوت ہیں نبی صلی اللہ علیہ وسلم حدیث چے۔ اور ہمیں پیما ادا ہو اے گپ ہوں مردمہ معلوم بیت کہ صحیفہ نامہ اعمال ہمیں کتاب عملانی آرگ باں۔ ہمے عمل کتگاں کہ نبشتہ کتگاں، ہمے کتاب کشگ باں۔ قیامت روچ چی کشگ بی؟ اے حدیث چہ معلوم بی، ہمے کتاب کہ آن توکا تئی نیکی و بدی لکھتگا، ہمے کتاب سجل اے آرگ بنت و کشگ باں۔ تو اے حدیث ہمے پیما لا الہ الا اللہ فضیلت توحید معلوم بیت۔ عقیدہ توحید، ہم مردمے کہ شرک نہ کتا، لا الہ معنی ہمشی کہ آئیا شرک نہ کتا اور آئیا ہما لا الہ الا اللہ تقاضا پورا کتگا۔ شرک آئی توکا مان نے، دل توکا یقین، باور، محبت، دوستی، اے درو آئی سرا ہستیں۔ اے درو کلمہ لا الہ توکا کاینت گوں۔ پرچی کلمہ لا الہ ما انچو پیسرا اے شروط گوستگاں کہ ہشکا زبان ءَ یک کلمہ ای نہ کہ مردم گوشیتے۔ پرچی کہ اے دگہ قید ہستیں، ایشی دگہ دنتان پہ، چابی ایشی دگہ دنتان پہ۔ اللہ جل جلالہ فرمائنی، ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين۔ سورہ نور۔ اللہ تعالی فرمائے، لہتے مردم گوشی، ما آمنا باللہ، مارا ایمان ہا اللہ سرا، اللہ رسول سرا، بالرسول، رسول سرا مارا ایمان ہا، وأطعنا، ما اللہ اطاعت کنیں۔ ثم يتولى فريق منهم من بعد ذلك۔ چی گپا چہ باوجود گوشاں مارا اللہ سرا ایمان ہا، رسول سرا ایمان ہا، پدا ہم آ دیم تاب دیاں اللہ و اللہ رسول اطاعت۔ یعنی اطاعت آ گوشاں فرمانبرداری عمل وتی ڈولا کناں۔ چو گوشاں زبانگ مارا ایمان ہا اللہ و رسول سرا، بلے اطاعت باریگ بی، فرمانبرداری، تابعداری باریگ بی، تابعداری یعنی گوشاں کہ رسول اے مئے واسطہ نمونہ نہ، ہر کا وتی ڈولا عمل بکن۔ ایشی گوشاں تولی، یعنی چہ اللہ اطاعت و فرمانبرداریا دیم تاب دینت، پشتا مان دینت۔ اللہ تعالی فرمانی، وما أولئك بالمؤمنين، اے مومن نہ۔ تو چدا چی معلوم بی کہ لا الہ الا اللہ، اگر زبان ہے کہ اشی لا الہ الا اللہ محمد رسول اللہ اشکا، اور پدا عمل توکا شرک کنگائیں، عمل توکا یا دل توکا شک کنگائیں، اور عمل تو دل توکا یقین و صدق باور نے، اے دل توکا اللہ رسول اطاعت نیست، اوشو مرضی والا وتا، اے وڑے مومن بیت نہ کن۔ اشی چابی ہے ایمان لا الہ الا اللہ۔ تو اے لا الہ الا اللہ فضیلت قیامت روچا اگر اے ڈولا انسان کلمہ ببیت، بلی ترے آئی اے دگہ گناہ کتا، اللہ جل جلالہ ہمیں ایمان برکتا، ہمیں یقین برکتا، ہمیں صدق و باوری برکتا، ہمیں محبت و دوستی برکتا، اللہ تعالی اے گناہ معاف کنتے۔ اے عظیم کلمہ اے۔ چم واسطہ اشی ہما روچی پنچ رندہ بانگا ہوں دیں، اشہد ان لا الہ الا اللہ۔ ہمے پیما ما اشیا نماز تہا ہوں گوشیں، نماز سلامہ چکرینے، سئے رندہ ما گوشیں لا الہ الا اللہ۔ اور ہمے پیما عرفہ میدان افضل ترین دعا لا الہ الا اللہ۔ اے عظیم کلمہ اے، افضل الذکر۔ ہمے پیما دیما دگہ حدیثے آ ہم ہمے بارہ ہیں کہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہ استیں آ یک عظیم صحابی، فقیہ صحابی، ایشی پاد کہ استیں سک بارگ تاں، پاد بارگ تاں۔ لہتے صحابیاں کندے گوشی انچکیں، یعنی بارگیں چو پادگاں ایشی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، والذی نفسی بیدی، لہما فی المیزان اثقل من احد۔ کہ شما اش سرا کندگا ئے، اے عبداللہ ابن مسعود ءِ اے پادگ قیامت روچ ءَ میزان ءَ شاہیم ءَ، شاہیم ءَ اثقل من احد، کوہ احد ءَ چہ گیشتر ہنگا اے کہ استیں گرانتر باں۔ اے عظیم انسان۔ تو ادا اے حدیث ءَ چہ معلوم بی کہ میزان و شاہیم ہستیں، پرچی کہ ادا واجہ گوشت میزان پدا اثقل، میزان یعنی شاہیم، اثقل منی گران باں۔ تو ادا اگاں مراد صرف عدل بہ بی، انصاف بہ بی، تو ادا گرانی یعنی چتو گران باں؟ سمجھے؟ ادا ظاہر ہے صاف احادیث کہ ادا میزان برحق ہے، شاہیم برحق ہے اور ہستیں، یک چیز ادا معلوم بیت۔ اور دومی یہ حدیث معلوم بی کہ مردم جند کشگ بی، پرچہ کہ عبداللہ بن مسعود پادگاں اللہ رسول گوشنا، تو مردم جند کشگ بیت۔ یہ حدیث چہ ہمیں معلوم بیت۔ اور ہمیں پیما یہ حدیث چہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، یہ عظیم صحابی فضیلت معلوم بی کہ آ شاہیما گران ہے۔ تو ای گرانی انسان ءِ زنڈیا نہ ہے کہ یکی اوشی ما ادا ریاضہ کناں، اترا زنڈ کناں، پاداں تک زنڈ کناں، قیامت روچا شاہیما بلے گران باں، نہ۔ ای زنڈی ایمان زنڈی، ای گرانی ایمان، تقوی، یقین ءِ، صدق باور ءِ، دوستی ءِ، اے ہمے چیز ءِ گرانی ایں کہ انسان قیامت روچا گران بیت۔ وگرنہ دیما حدیث ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، یؤتی بالرجل العظیم السمین، قیامت روچا یک سکیں زنڈیں مردمے آرگ بیت، سکیں مزنیں زنڈینے، اے بلائیں ٹرے۔ قیامت روچا لا یزن عند اللہ جناح بعوضہ، قیامت روچا ایشی وزن کنگ بی اور ایشی وزن سبکیں اور یک مکسکے بانزل اندازہ، بانزل چچکیں ہچ نہیں، آئی وزن نیست۔ یعنی ہمے ڈول آئی وزن بی، جند سک مزن، عظیم، سمین، کران، بلاہیں اور زنڈینے، بلے اشیا قیامت روچا شاہیں ما ہچ وزن نیست۔ اے کجام ایں؟ کفاراں۔ اے کفاراں۔ شان ہچ وزن، فلا نقیم لهم یوم القیامۃ وزنا۔ تو زنڈیا چہ نہ ایں، یعنی ایمان آئی توکا ہمینچو دل توکا مان بیت، ہمینچو انسان کہ استیں آ وزنی بی قیامت روچا شاہیم تہا۔ اچھا، اے حدیثا ہوں معلوم بی کہ قیامت روچا مردم جند کشگ بیت۔ پس یؤتی بالرجل العظیم السمین، زنڈی مردم آرگ بی۔ تو ادا اے چیز ہم معلوم بیت۔ ادا مارا شمارا دو چیز معلوم بیت۔ یکے ہمے کہ آ چے کشگ بنت، کارڈ، ہما صحیفہ کشگ بنت۔ دومی ادا معلوم بی کہ ادا کہ استے مردم جند ہم کشگ بیت۔ اور شاہیم بارہ دگہ نبی صلی اللہ علیہ وسلم باز حدیث۔ کجا عملیں کہ انسان شاہیما گران کن منی واجہ؟ یکے عقیدہ و ایمان، توحید، اے چیز ضروری۔ اے شاہیما گران کن، چک پیسر حدیث گوشت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شاہیما گران ترین چیز قیامت روچا یکے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اے دوئیں کلمہ قیامت روچا سک گران با۔ شاہیما گران کن، اے بلاہیں نیکیاں۔ اللہ نبی فرمائنت، والحمد للہ تملأ المیزان۔ الحمدللہ، اللہ شکر گرگ اور الحمدللہ گوشگ ہر وقت مدام، اے کستیں شاہیما پر کن، گران بیت، شاہیما پر کن۔ اے اذکار، اے ذکر، اے درو اللہ تعریف، اللہ توصیف، درو توحید ایں، درو عقیدہ ایں، درو ایمان ایں۔ ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، قیامت روچا اثقل، یعنی گرانتریں چیزاں چہ یکے چیئیں؟ حسن الخلق، شریں اخلاق۔ وشیں اخلاق، وش تب بی مردم، بدی مکن کس گوما، وتی اخلاقا شر بکن۔ اے ہوں، اے عمل قیامت روچا شاہیما کہ ہستیں باز گران بیت۔ تو شاہیم اے ہستیں حقیقتے اور اس طرح مردما ایمان آرگ لوٹی، پرچہ قیامت روچا اللہ تعالی ظلم نہ کن۔ ظلم اللہ کرا نیستیں۔ دنیا اگر ہرچی بتگ، اللہ تعالی قیامت روچا حساب گی۔ قیامت روچ اولی چیز حساب کہ بیتیں، عملانی توکا، انسان عبادتانی توکا، توحیدا چہ رند آ چیئیں؟ آ نماز ہے، نماز حسابی۔ اور دومی حقوق العباد تہا اولی چیز چیئے جست بی قیامت روچا فیصلہ بی، آ چیئے گے؟ خون ہے، الدماء۔ اولی چیز جست بیت۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ قیامت روچ یک مردمے کیت، آئیے ہون رچگایاں، ہمے مقتول کیت، ہون رچگایاں اور اللہ تعالیٰ کرا کہ اللہ گوشی، اے اللہ، اے مردم منا کشتا، تو اشیا جست بکن، منا پرچی کشتگی؟ من چیا کشتگے؟ یعنی قتل، خون، اے ہنچیں بلائیں جرمے کہ حقوق العباد تہا ہمے خون جست بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لزوال الدنیا اہون علی اللہ من قتل مؤمن۔ دنیا درست اے دیم پرا دیم پہ بی، تباہ بہ بی، اے یک مسلمان یہ کشگا چہ ہنگا اللہ تعالی کہ ہستے اے مسلمان کشگ ہنگا گرانتریں اللہ کرا۔ مئے دین ہمے ڈولا خون بارہ گوشیت۔ مئے دین ہمے ڈولا خون بارہ گوشیت۔ پچے خون بلاہیں جرمے، اشیا چہ انسان بایدیں بہ بچیت۔ اور ہمے پیما ہرچی کہ جرم استاں قیامت روچا آنی حساب بیت۔ زمین نے دزی ءِ درست حساب بیت۔ اگر زمین نے تو ناحق برتا، اللہ نبی فرمائیں کہ قیامت روچا ہپت زمین کہ استیں یک بچیلے اگاں برتا، ہمے ڈولا ہمے زمین آئیے گردنا کہ استیں آ بار بیت۔ درستیں حقوقانی حساب بیت۔ ہما کہ قتل کن، ہما کہ کشیت، یا کہ ہما کہ کشگ توکا گون انگو، مشورہ دیو کہ ناحقا، پہ ظلم، پہ زیادتی، اشی حساب بیت، اول حساب ہمے چیزے بیت۔ اور ہمے پیما آ کہ مردما گار کن، آ کہ بارت، آ کہ دزی، مال دزی حساب بی نہ بی، مال دزی حساب ہے۔ ہمے پیما مرچاں انسان دزی بیگایاں۔ انسان براں گار کناں اور بند کناں، جیلانی تہا، زندانانی تہا تکلیف دیاں، تو اے یک گناہ جاری ہے۔ ایشی گوشن گناہ جاری۔ پرچی کہ اے ایوکا تو آ مردم تکلیف نہ کنگے، آ مردم ہم برتہ پہ ظلم، آ ہم آئی ظلم تی سرائیں، اور ہمے پیما اے دگہ آئی مات، آئی برات، آئی گہار، آئی خاندان، اے درو تکلیفاں، اے درستانی سبب توئے، اور اشی حساب بی قیامت روچا۔ اور ہمے پیما ایوکا یک تکلیفے نہیں، ہر روچ تکلیفاں، ہر روچ، ہر روچ تکلیفاں، نی ہر روچ اشی گوشن گناہ جاری، اے ہستیں۔ تو اے جائز نہیں، ہچ ڈولا مئے دین اے چیزاں نہ منیت۔ اے دین مستریں، دین اسلام ہما چیزیں کہ آئیا انسان حق داتا۔ اللہ رب العالمین مستریں حقوق اللہ داتگاں۔ اے دگہ قانون، قاعدہ رندی چیزاں، اللہ درستانی حق گیشتر داتا۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما کہ یک جنیں آدمے پشی وجہ جہنم شو دوزہ، پشی چی واسطہ؟ پشی داشتگا اور پشی پدا آپ نہ دا، ورگ نہ دا، بستگ تے۔ آ شدیگا تنگا ہچ حیالا نہیں چیزے۔ اور یلئی ہوں نہ کن کہ آ وت ڈولا بروتے۔ بستگی اور آپ و ورگ وغیرہ یہ نہ دان۔ ہمیشی وجہ، ہمیں ظلم وجہ، اے اللہ تعالیٰ نبی فرمائیت کہ جہنم شو اے جنیں آدم۔ تو آ کہ اے پشی وجہ جہنم شو، اور آ کہ انسان بندی تو گار کنت، نہ آئی شدا، آئی تنا، آئی کشیت، ہمیں ڈولا تو اے ظلم اندازہ وت بجنے۔ ہمیں ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مال آئی حق ہمیں ڈولا مسلمان سر حرام دومی ہے۔ اگاں یکی مال تو دیتا راہ کپتا، اے ہوں تئی سرا حرام ہے کہ تو اشیا وت برے۔ اشیا اگاں تو چت، اشیا ہوں تو سالیا اعلان بکن۔ اے تی واسطہ جائز نہیں کہ تو شے مال ما زر چت، سہرے چت یا کہ ہما قیمتی ہیں چیزے، آ تو چتا تئی واسطہ جائز نہیں، تو پچ نہ گپتا، چتا۔ اے جائز نہیں کہ تو اشیا کہ استیں چیر بدے۔ اشی ظاہر بکن، اشی اعلان بکن، شریعت دین چی اشی، اشی اعلان بکن۔ اے یک مالے، کجا کہ انسانے، آئی سالیا تو چیر بدے، ظاہر بکن، اعلان بکن۔ اے مال بارہ ہیں، انسان حق گیشتر انگا۔ کجا تو انسان برے، آئی چیر دے، گار ہیں سالانی سال۔ اے ظلم مزنیں ظلمے۔ چمو واسطہ اے چیزا چہ بچگ لوٹی اور قیامت روچا اے درستیں عملانی انسان سرا حساب بیت اور شاہیم ایر کنگ بیت۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا چہ ظلم نجات بدا اور اللہ تعالی مئے شاہیم نیکیاں گران کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔